سمجھ پیرے ننا عشق خالی و عشق اس۔ نن جہان اٹ، جہان اٹ کرینک مثالی و عشق اس۔ دن کہ لیلا مجنون سزا مسرک، اندن نن ہم کرینک بدالی و عشق اس۔ شار اسے کل ءِ سرفینے اینو اے غم، دا وڑو مس ننا با کمالی و عشق اس۔ قصہ اس کیوہ نم تو تینا زند ئنا، قصہ دادے حقیقت کنا جند ئنا۔ اینو آن مست منا سال ئنا ہیت اسے، غور ٹی بنبو تا خیال ئنا ہیت اسے۔ مس اول ٹی ننا عشق دا لڑ شروع، زیب اسے تون اچانک مسٹ روبرو۔ اولی دیدن تو اونا کنے خنک بڑار، سینہ ءِ چیرسا حسن تیٹی دڑار۔ ای ہمودے وڑاٹ اول دیدار ٹی، ولدا گامے تخان ہر دو سر پیار ٹی۔ توسن تین تون ولدانا اقرار کرین، ہر خواہشات تینا تو اظہار کرین۔ مسکا دوارہ ہر وخت ملاقات ننا، جوانی اٹ تیر مرسا اس ہر سات ننا۔ وس کرین بھاز دنیا غان ڈکان تینے، ہر بدنگا نگاہ غان ڈکان تینے۔ واہم دنیا ٹی چرچا ننا پیار مس، قصہ غان دا ننا واقف کل شار مس۔ ولدا ڈکوئی تین تون ملان نن، عمر و برنا اواری کن سوچان نن، لیکن او مالوی آن بہا مسوسس، اونا قسمت نا فیصلہ مسوسس۔ اندن وخت آک گدرینگسا اسرک، موسم آک ہم تو بدلینگسا اسرک۔ اسہ دے اس کنے پارے اے جان نی، کنا ہیتے ہلک نے کہ قربانی۔ ای تو ایہن کسے نا پنا مسنٹ، دو آن قسمت نا تینا سزا مسنٹ۔ نی ہم تینکن کرک پین اسے ہم سفر، انتکہ مرغنے زندگی نا کسر۔ نے تینا کنڈ آن کیوہ اجازتی، نا خوشی ٹی اوار اٹ سنگتی۔ ولدا ای ہم نا ہیت آتے ہرفیٹ غم، پین اسے زندگی ٹی کریٹ ہم قدم۔ لیکن نا او کنا مہر ٹی فرق بتو، پوسکنا ہم سفر امریکہ وٹ متو۔ خڑک بسک ہراتم نا خوشی تا شام، ای ہم خوشی آن دوتے کریٹک انعام۔ نا خوشی آ ای ہم بھاز خوشی کریٹ، نے کہ تحفہ ای پھل آتا ٹیکی کریٹ۔ تینے حاضر کریٹ ہر کاریم ٹی، جان قربان کریٹ کہ ہر ٹیم ٹی۔ تینا دو اٹ نے نا منزل آ سر کریٹ، آخری کو ٹھکانہ اسکان نے دریٹ۔ لیکن قصہ ہنا مس مونی خراب، وا رقیب نا کنا مہران ہلکک زراب۔ نے آ دا شرط تخنگا اودے النی، نئے اوڑتون ہیت کر، نئے اوڑتون ملنی۔ نی ہندا ہیت آ اوفتا صنم ضد کریس، التویسہ کنے نی غم بھاز ضد کریس۔ اوکان پد بس ننا زی آ بھلو سزا، زند جنجال اسے ٹی پاسنگا ننا۔ داسہ مران مریک دیدی اے جان نا، الپک موت اسکان بس دا ارمان نا۔ دے و نن ای اریٹک نے کن بے قرار، نی ہم کن کن اریس انتظار انتظار، نی ہم کن کن اریس انتظار انتظار، نی ہم کن کن۔